محبوب امڙ وٽ ايندا آهن، اما شام جون ماڙيون ڏسندي آ، اما آسمان جا ستارا لهندي ڏسندي آ، او منهنجي اما عائشه صديقه جي نام تان مان به قربان، وڏو ڪاڪڙو ڦاڙي ڳالهه ڪرڻ وارا ته اما عائشه صديقه فرمايو آ ۽ حق فرمايو آ ته محبوب مرڪندا هيا ته منهنجي وڃايل سوئي به لڀي پوندي هئي، اها به حقيقت آ، هيء حقيقت ڇو نه ٿو تسليم ڪرين؟ اما آمنه فرمائيندي آ، ڏينهن جي روشني ناهي، ڏينهن جي روشني ناهي، ڪمري ۾ موجود هان، بتي ڏيئو نه ٿو ٻري، منهنجو مصطفيٰ ايندو آ، ڪمرو ته ڇا پر شام جون ماڙيون به مان آمنه گهر ويٺي ڏسندي هان. مسلمان اکيون کول، اما آمنه هٿن ۾ حضور کي کڻي پيار سان لوليون ڏيندي آ، پيار سان ڪڏائيندي آ، حضرت عبدالمطلب سهڻو ايندو آ، اچي نهاريندو آ، آمنه! جي بابا، اما آمنه توکي مبارڪ آ، چئي ٿي بابا هيڏي ته نهار، الله اهڙو ته سهڻو ڏنو آ، الله اهڙو ته شهزادو ڏنو آ، جيڪو منهنجي اکين اڄ ڏينهن تائين نه ڏٺو آ، حضرت عبدالمطلب هٿن ۾ کڻندو آ، منهنجي ڪريم مصطفيٰ کي هٿن ۾ کڻي ڪري چميون ڏئي ڪري چوندو آ، آمنه! تو ڪهڙي دنيا ڏٺي آ؟ مان اڍن قبيلن جو سردار، سردارن جو به سردار، مان چيف سردار، مون هي به ڏٺو آ، مون هي به ڏٺو آ، مون هي قبيلو ڏٺو، مون هي قبيلو ڏٺو، آمنه! تو ته رڳي پنهنجو قبيلو ڏٺو، رب ڪعبه جو قسم آ، ان ارڙهن قبيلن جي اندر مان عبدالمطلب جي اکڙين اهڙو ڪو نه ڏٺو آ، جهڙو رب تنهنجي ٻچڙي کي سهڻو بنايو آ. ڳالهه هلي رهي آ، ذڪر هلي رهيو آ، اما آمنه جي درميان ۾، حضرت عبدالمطلب جي درميان ۾ ائين ڪيئن ٿو ٿي سگهي، هڪڙو يار ائين پاڻ کي الڳ ڪري ڇڏي، جبريل ايندو آ، جبريل ايندو آ، سهڻا عبدالمطلب تو ڇا ڏٺو آ، تو ته 18 قبيلا ڏٺا، مان ته ابراهيم عليه السلام کي باهه ۾ جهنب اڇلائيندي به ڏٺو آ، مان نمرود کي اڇلائيندي ابراهيم عليه السلام کي باهه ۾ ڏٺو آ، مان ابراهيم کي ميدان عرفات ۾ توبهون ڪندي ڏٺو آ، مان نوح عليه السلام کي ڪشتي ٺاهيندي ڏٺو آ، مان يوسف عليه السلام کي مصر جي بازار ۾ وڪامندي ڏٺو آ، مان اسماعيل عليه السلام کي ڇريء جي هيٺان ايندي ڏٺو آ، اي سهڻا عبدالمطلب! مان ته عرش به ڏٺو آ، مان ته فرش به ڏٺو آ، اهو سڀ ڪجهه ڏٺو آ، جيڪو تو نه ڏٺو آ، رب ڪعبه جو قسم، مان جبرائيل ٿي ڪري ٿو چوان، مون سڀ ڪجهه ڏٺو آ، پر مصطفيٰ جهڙو سهڻو ڪو نه ڏٺو آ. جبرائيل گواهي ڏيندو آ، حضور جي عشق ۾ پڙ جوگاهي ڏيندو آ، منهنجو بي نياز رب فرمين جبريل جي رب جليل، جبريل جي رب جليل، آمنه ڪٿئون ڏسندي، عبدالمطلب ڪٿئون ڏسندو، تون ڪٿئون ڏسندين، جڏهن مان رب يار جهڙو ڪو بنايو ئي ناهي. سبحان الله. محبوب جي مٽ مان ڪريم رب جڏهن ڪو بنايو ئي ناهي ته ڏسڻ وارو وري ڪٿان ڏسندو بي مثل رب ني بي مثل محبوب بنا ديا اري وهان جسم نهين هي تو يهان سايا ڀي نهين هي منهنجي سهڻي لطيف سرڪار دانهن ڪئي احد احمد پاڻ ۾. احد احمد پاڻ ۾، وچان ميم فرق. آهي مستغرق، عالم انهي اسرار ۾. اي مسلمان! توکي ته اڄ ڏينهن تائين قدر واري رات جي خبر ڪانه پئجي سگهي ته صاحب قدر جي توکي خبر ڪٿان؟ ڪائنات سڄي اڄ ڏينهن تائين قدر واري رات کي سڃاڻي ڪونه سگهي ته منهنجي مصطفيٰ ڪريم کي سڃاڻڻ تنهنجي منهنجي وس جي ڳالهه ناهي. ها جنهن کي رب جيتري بصيرت عطا فرمائي، جنهن جي قلب کي رب جيترو کوليو، ان منهنجي مصطفيٰ کي اوترو ڏٺو، منهنجو مصطفيٰ ڇاهي؟ چئو خدا ڪي. عظمتين ڪيا هين محمد مصطفيٰ جاني مقام مصطفيٰ ڪيا هي جو محمد ڪا او ديوانو ديوانو وات کوليو. خدا ڪي عظمتين ڪيا هين محمد مصطفيٰ جاني مقام مصطفيٰ ڪيا هي محمد ڪا خدا جاني صدا ڪرنا صدا ڪرنا صدا ڪرنا ميري بس ۾ ٿي جو مين ني صدا ڪر لي وو ڪيا دين گي وو ڪيا دين گي مين ڪيا لون گا وو ڪيا دين گي مين ڪيا لون گا سخي جاني گدا جاني مقام مصطفيٰ ڪيا هي محمد ڪا خدا جاني. منهنجي ڪريم مصطفيٰ جي ذات خاتم النبيين والمرسلين. ڏهه منٽ آخري ڳالهائڻ ٿو چاهيان. ٺيڪ ٻارهين بجي اسٽيج تان لهڻ ٿو چاهيان. خاتم النبيين والمرسلين منهنجي ڪريم مصطفيٰ جي ذات. اي مسلمان! هڪڙي ڳالهه ڪيان بس اکيون کول. منهنجي ڪريم مصطفيٰ کي الله جي ذات بابرڪات نياڻين سان به نوازيو، پٽڙن سان به نوازيو. منهنجي ڪريم مصطفيٰ جا ٻچڙا ننڍڙي لاڪون الله پاڻ ڏي گهرايا، جڏهن سهڻو ابراهيم نالو ياد ڪجان، جڏهن منهنجي مصطفيٰ جو ٻچڙو سهڻو ابراهيم هيء دنيا ڇڏي رهيو آ، منهنجي ڪريم مصطفيٰ جي اکڙين مان آب وهي رهيو آ. منهنجي ڪريم مصطفيٰ جي اکڙين مان سانوڻ جو مينهن وسي رهيو آ، حضور جي صحابه جي جماعت گواهه آ، الله جي ذات گواهه آ، منهنجي ڪريم مصطفيٰ جي اکڙين مان ائين مينهن پيو وسي جيئن وڏ ڦڙيو سانوڻ جو مينهن وسندو آ، حضور جا صحابه ڏسي رهيا آهن، منهنجي ڪريم مصطفيٰ جا عاشق ڏسي رهيا آهن، مان توکان ٿو پڇان، هڪڙي منٽ لا سوچي جواب ڏجان، منهنجي مصطفيٰ جو اهو پيار آهي يا ناهي؟ جواب ڏي. حضور جو پيار آهي يا ناهي؟ وري دل کولي چئو آهي يا ناهي؟ پيار آهي. پيار ۾ لڙڪ لڙندو آ، پيار ۾ اکڙيون آليون ٿينديون هن، هي مينهن وانگر تڏهن وسنديون هن، جيترو ڪنيڪشن هوندو آ، جيتري نسبت هوندي آ، جيترو پيار هوندو آ، ايترو نيڻ وهندو آ. مان توکان ٿو پڇان، منهنجو مصطفيٰ بي اختيار نبي آ يا با اختيار نبي آ؟ جواب ڏيو. جواب ڏيو. منهنجو ڪريم مصطفيٰ ڪيترو با اختيار آ. جابر جا ٻه پٽڙا ويندا هن. جابر جا ٻه پٽڙا. تفصيل ۾ نه ٿو وڃان، جابر جا ٻه پٽڙا هڪ ٻئي کي قتل ڪندا هن، هڪ ٻئي کي ذبح ڪندا هن، هڪڙو ذبح ڪندو آ، ٻيو ڊپ ۾ دنيا ڇڏي ويندو آ، منهنجو ڪريم مصطفيٰ ايندو آ، جابر جي دعوت هوندي آ، حبيب فرمائيندو آ، جابر ٻچڙا ڪاٿي هن، آقا اچن ٿا، جابر جي اکين ۾ لڙڪ ناهن، جابر جي اکين ۾ مايوسي ناهي، ٻچڙا ويا ته خير آ، منهنجو مصطفيٰ آيو آ، منهنجي لاء وڏي خوشي آ. منهنجي ڪريم مصطفيٰ فرمايو، جابر! جيسين اچن تيسين انتظار ٿا ڪيون. جابر سمجهي ويو ته دلين جا راز ڄاڻڻ وارو منهنجو مصطفيٰ ڄاڻي ويو آ، حقيقت حال ٿو ڪري، حقيقت بيان ٿو ڪري، منهنجو ڪريم مصطفيٰ هٿڙا ٿو کڻي، ڏي خبر خدا زنده ڪيا يا نه ڪيا؟ جواب ڏيو. جلدي جواب ڏيو. جابر جا ٻه ٻچڙا، منهنجو مصطفيٰ هٿڙا کڻي، رب زنده ڪري، هي ته منهنجي ڪريم مصطفيٰ جو ٻچڙو، حضور هٿڙا کڻي ها، رب واپس ڪري ها يا ڪو نه ڪري ها؟ جواب ڏيو ڪري ها يا ڪو نه ڪري ها؟ دل ڇا ٿي چوي؟ ڪري ها، ليڪن منهنجي حضور هٿڙا. جواب ڏيو حضور هٿڙا، چئو نه کنيا، جواب ڏيو حضور هٿڙا، نه کنيا، يا رسول الله صلي الله عليه وسلم هٿڙا ڇو نه ٿا کڻو، الله کان ٻچڙو واپس ڇو نه ٿا وٺو، منهنجي ڪريم مصطفيٰ جي جواب ڏي نهار، منهنجي ڪريم مصطفيٰ جي پيار ڏي نهار، او سوال ڪرڻ وارا ٻچڙو ته مون کي پيارو آ، پر ٻچڙي کان وڌيڪ مان مصطفيٰ کي پنهنجي رب جي رضا پياري آ. منهنجا محبوب ڪهڙي رضا؟ منهنجي ڪريم مصطفيٰ فرمايو، الله جي ذات جيڪو نبوت جو تاج بنايو آ اهو منهنجي مٿڙي جو بنايو. الله جي ذات نبوت جو تاج مان مصطفيٰ جي مٿڙي جو بنايو آ. الله ڪنهن ٻئي کي ڏيڻ نه ٿو چاهي. اگر مان خدا کان دعا گهران، منهنجو ٻچڙو خدا مون کي بخشي ڏي، منهنجو ٻچڙو جوان ٿئي، جوان ٿيڻ کان پوء يا نبي هجي يا نه هجي، جيڪڏهن نبي نه هجي ته دائود عليه السلام چوي ته منهنجو سليمان نبي، ابراهيم عليه السلام چوي ته منهنجو اسماعيل نبي، اسحاق عليه السلام چوي ته منهنجو ٻچو نبي، ان نبيء جو پٽ نبي، منهنجي محبوب جو پٽڙو نبي نه هجي، اهي حضور جي شان ۾ نقص پيو اچي، الله کي قبول ناهي، رب حبيب جو ٻچڙو، حبيب جو ٻچڙو گهرائڻ قبول ٿو ڪري، مصطفيٰ جي ناموس رسالت تي آنچ اچڻ نه ٿو ڏي. منهنجو ڪريم مصطفيٰ پنهنجي ٻچڙي جو رب ڏي وڃڻ قبول ٿو ڪري، مگر الله جي رضا سان پنهنجي خاتم النبيين والمرسلين واري تاج جي حفاظت پاڻ ڪرڻ ٿو چاهي. مسلمانو! وقت زوري گذري ويو نه ته ڏاڍو اڃا تفصيل سان کلان ها. خدا گهريو ته ڪنهن ٻئي دفعي، ليڪن مان موضوع تان موٽي اچي پنهنجي جڳهه تي پهچان. منهنجو ڪريم مصطفيٰ الله جو آخري نبي آ. چئو منهنجو محبوب الله جو آخري نبي آ. جيڪڏهن ڪو بڪواس ٿو ڪري بدمعاش آ. جيڪڏهن ڪو بڪواس ٿو ڪري بدمعاش آ، بدنصيب آ، ڪوڙو آ، ڪذاب آ. منهنجو مصطفيٰ خاتم النبيين والمرسلين.